السلام عليكم ورحمة الله وبركاته. حفظ حدیث سیریز حدیث نمبر 35 عمدہ اخلاق. عن عبداللہ بن عمر رضی اللہ عنہما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن عبداللہ بن عمر رضی اللہ عنہما قال رسول الله صلى الله عليه وسلم عن عبد الله بن عمر رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم إن من خياركم أحسنكم أخلاقا إن من خياركم أحسنكم أخلاقا إن من خياركم أحسنكم أخلاقا. عن عبد الله بن عمر رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم إن من خياركم أحسنكم أخلاقا. صحیح بخاری حدیث نمبر 3559. عبداللہ بن عمر رضی اللہ عنہما روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے شک تم میں سب سے بہتر وہ ہے جس کا اخلاق سب سے اچھا ہو. عبداللہ بن عمر رضی اللہ عنہما روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے شک تم میں سب سے بہتر وہ ہے جس کا اخلاق سب سے اچھا ہو. بے شک تم میں سب سے بہتر وہ ہے جس کا اخلاق سب سے اچھا ہو.